او کدھر غائب ہو گئے سو؟ وچ چھٹی سی نا، ڈمپراں نا ہڑتال سی۔ ہاں جی۔ اسلام آباد۔ آ گئے ہو اج؟ ہاں، اج آ گیا، ہن صفائی سفائی کرن لگے، صبح کم اللہ کرے۔ صبح شروع؟ جی۔ پکا ڈن؟ جی، پکا ڈن۔ مڈل لائن کنٹینیو کیتی ہے نے۔ بالکل اس کی اتھوں کلین کری چھوڑیا ہوا ہے، اور جتنی جگہ ہے سی نا، ساری جگہ اتھوں صاف کری چھوڑی ہے نے۔ ہن اتھوں نواں جیہڑا ڈیزائن ہے نا، اس نے حساب نال جیہڑا نا ورکنگ ہوسی۔ یہ وچ ایک گیپ رہنا سی، اس کی بھی ہن مکمل کری چھوڑیا نے۔ ویلکم اگین۔ اور جائی رہیا رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور لاسٹ ولاگ اساں تکیا سی میرپور سائیڈ اپر چوک بنی رہیا ہوا سٹارٹنگ اچ، اور اچھا ہن جلی کے دیکھنے آں کہ اس ویلے کیا کنڈیشن ہے۔ واہ، یہ تو بالکل ناں نشان ہی ختم ہوئی گیا۔ ویسے اپروں دیکھنے پے ہو، بالکل اس کی اتھوں کلین کری چھوڑیا ہوا ہے، اور جتنی جگہ ہے سی نا، ساری جگہ اتھوں صاف کری چھوڑی ہے نے۔ ہن اتھوں نواں جیہڑا ڈیزائن ہے نا، اس نے حساب نال جیہڑا نا ورکنگ ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، ایوننگ نی اپڈیٹ شیئر کرساں۔ اج نی تازہ ترین، بالکل جناب بدھ نا دن اور 12 اگست، اور سٹارٹنگ وچ تساں ویو تکیا ہوا ہے کہ چوک بنیا سی نا، اس کی بالکل کلین کری چھوڑیا ہوا ہے اور نویں ڈیزائن نال جیہڑا نا اتھا چوک بنسی، اور اس تو بعد اسفالٹ پروسیس جیہڑا ہوا ہے، وہ بھی انشاءاللہ صبح سٹارٹ ہوئی رہیا ہوا ہے۔ باقی تیاری جیہڑی ہے نا، وہ اس ویلے شروع ہوئی ہے۔ تے تساں کی کمپلیٹ ڈیٹیل دینے آں کہ نالیاں نا کم جیہڑا ہوا ہے، وہ کتھے تک پہنچیا ہوا ہے، اور اس تو بعد اسفالٹ نی اس ویلے کیا کوئی تیاری جاری ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں ایوننگ نی اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی پریس کری چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تساں نال گڈ نیوز شیئر کری رہیا کہ صبح انشاءاللہ اسفالٹ جیہڑی ہے نا، وہ میرپور سائیڈ پر شروع ہوئی جاسی۔ اور اسے سلسلے چ ہن لائننگ جیہڑی ہے نا، وہ لانی سٹارٹ کرن لگے۔ شام پئی گئی ہے اور اس تو بعد ہن ادھر ٹیماں پہنچی آئیاں صفائی لیاں، اور اس جگہ کی برش شماری کہنا کہ مڑ کے ریڈی کرسن۔ اس تو بعد لائننگ جیہڑی ہے نا، وہ بھی راتی فائنل کری چھوڑسن، اور صبح تساں پتہ ہی ہے کہ فرسٹ ٹائم جو ہے نا، وہ اسفالٹ اچھنی ہے، اور انشاءاللہ صبح میرپور سائیڈ پر اسفالٹ شروع ہوسی۔ سامنے تساں کی انٹری پوائنٹ نظر آئی رہیا، اس جگہ پر جیہڑا چوک سی نا، اس کی بھی بالکل تروڑی چھوڑیا نے۔ ہن ڈیزائن جیہڑا نا اس نا، وہ اسی تے پھر جیہڑا مڈل والی جیہڑی لائن ہے نا، اس کی بھی تروڑسن۔ اس تو بعد پھر اس نی پوری جیہڑی ڈیزائننگ ہے نا ایکچوئل، وہ فائنل ہوسی انشاءاللہ۔ اس ویلے تساں تکنے لگے ہو کہ مڈل لائن جیڑی ہے نا، سب تو پہلے کڈن لگے نے۔ اے درمیان وچ ڈوری، ناصر بھائی جناب سپرے شپرے پوڑے نے، اور مڈل لائن نا پہلے نشان لاسن اور پھر مڑی کے دوواں سائیڈاں نا۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا اج نی کہ اسفالٹ نا پروسیس جیڑا ہے وہ کنٹینیو ہونے لگا ہے۔ کافی دن انتظار کیتا ہوا ہے، کیونکہ جس طرح کہ تساں پتہ کہ جیڑا نا سٹرائیک جیڑی چلی رہی سی، اور اج الحمدللہ معاملات حل ہوئی گئے، اور صبح انشاءاللہ فرسٹ ٹائم تساں تکسو کہ اس جگہ کی لک پانا جیڑا نا وہ سٹارٹ کری چھوڑسن۔ ٹائٹ کر اے، چھک، چھک، ٹائٹ کر۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک سر۔ وہ کدھر غائب ہو گئے سو؟ وچ چھٹی سی نا، ڈمپراں نا ہڑتال سی۔ ہاں جی۔ اسلام آباد۔ آ گئے ہو اج؟ ہاں، اج آ گئے، ہن صفائی صفوئی کرن لگے آں، صبح کم اللہ کرے۔ صبح شروع؟ جی۔ پکا ڈن؟ جی، پکا ڈن۔ چلو جی، تھینک یو جی۔ اے جناب، ہن تساں سنی گھندا، آئی گئے ہن، ساری اس نی تیاری ہری کرسن اور کمپریسر جیڑا نا، وہ اگے وچ کھلتے آوے، کمپریسر باہر کڈسن اور ادھروں ہوا مارسن۔ باقی اس سائیڈ پر لائننگ جیڑی ہے نا، مڈل لائن سروے آلے، وہ بھی کڈن لگے ہوئے نے۔ اور مڑی کے سائیڈاں آلی لائن جیڑی ہے نا، اس کی بھی اس ویلے فائنل کرنے نی تیاریاں چ ن۔ اچھا، ہن اس طرح کرنے آں نا کہ جتنی دیر مڈل لائن کڈنے یا باقی نشان وغیرہ لانے نا، ہوا وغیرہ پروسیس سٹارٹ کرنے، اتنی دیر اساں اگوں اچھنے آں اور تکنے کہ اس سائیڈ پر چھتاں نا پروسیس جیڑا وہ کتھا تک پہنچیا ہوا ہے۔ پھر واپس اچھنے آں اس سائیڈ پر۔ بہت دیہاڑے نے انتظار تو بعد بالآخر اج اسفالٹ جیڑی ہے نا، وہ شروع ہونے آلی ہے۔ راتی ساری تیاری جیڑی ہے نا، اس کی مکمل کرسن۔ یہ جتنا ایریا ہے نا، اس سارے کی ہوا ماری کے سیٹ کرسن، اور تاکہ صبح جیسے اسفالٹ اچھے تے سائیڈ پر پانی شروع کرسن۔ اتھے تک تے دوئے ایریے جیڑے نا، سائیڈاں جیڑیاں نا، او فائنل ہن، چھت، اور اس ویلے بھی اگے چھت نا کم جیڑا نا، او کنٹینیو ہے۔ اس جگہ نی بالآخر اج کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی گئی ہے۔ یہ وچ ایک گیپ رہنا سی، اس کی بھی ہن مکمل کر چھوڑیا نے۔ تھوڑی دیر پہلے جیڑی نا کنکریٹ فائنل ہوئی ہے، اور ہن اس سائیڈ پر راتی جیڑا نا کنکریٹ ہوسی، اس کی بھی بالکل ریڈی کر چھوڑیا ہوا ہے۔ کنکریٹ نا آرڈر ہویا ہوا ہے، بس ہن تھوڑی دیر تک کنکریٹ آسی۔ گل خان بھائی پہنچی آئے ہیں اور ادھر اکبر صاحب بھی پہنچے ہوئے ہیں۔ تساں پتہ نا، یہ دوئے بندے مین فنشنگ ماسٹر۔ اور ہن جلنے آں اگے اور تکنے آں کہ اس سائیڈ پر جیڑی آخری چھت ہے نا، وہ بھی تیار ہوئی رہی ہے۔ اس سائیڈ پر بھی تکن لگے ہوئے، چھت بھی تیار ہے بالکل۔ اس نی ہن سائیڈ نی شٹرنگ جیڑی ہے نا، وہ رہنی پئی ہے۔ اور اس ویلے اس سائیڈ نی جیڑی چھت ہے نا، اس کی کنٹینیو کیتے ہیں۔ اے دیکھو، سارا سامان وغیرہ جیڑا نا، وہ اس جگہ پر لے کے آئی رہے ہیں۔ اور ایلا وچ گیپ چھوڑیا نے، اور اس جگہ وچ اس ویلے چھت پانا شروع کیتا نے۔ نشان وغیرہ جیڑے بیس نے نا، وہ لائے نے، اور سٹارٹنگ نے جیڑے سریے نا، وہ لگن لگے ہوئے نے۔ ایک سٹیپ جیڑا نا، اس نے وچ چھوڑیا فی الحال، اے آلا۔ اور اس جگہ کی جلدی تاں کرن لگے کہ ادھر شاپ ہے، تے یہ آنن کہ چلو تھوڑا آسانی ہوئی جاوے اتھوں بندیاں کی گزرنے واسطے۔ لائٹاں وغیرہ آن ہوئی گئیاں اور کم کنٹینیو ہے۔ بیس نا جیڑا نا، شٹرنگ تو بعد پہلا سٹیپ جیڑا نا، وہ لان لگے نے۔ ہن بس اپر بڑے جیڑے لمبے سریے نا، انہاں کی بھی لان لگے۔ اور انہاں نے اندروں تک پرون لگے ہوئے انہاں نے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہر لحاظ نال جیڑا نا مضبوطی نا خیال رکھنے نے۔ اے اس سائیڈ نی جیڑی ہے نا سٹارٹنگ، پارلی سائیڈ جیڑی ہے او بالکل مکمل ہے، اور اس سائیڈ پر شٹرنگ لانے واسطے جیڑا پتہ نا تساں کی اس کی تھوڑا جا سائیڈ جیڑی ہے نا، کیونکہ بالکل فل ہوئی وی ہے نا، اے ریتا کڈن لگے ہوئے نے۔ اور اس سائیڈ پر کیا ہوئی رہیا ہوا ہے، ادھر جناب جیڑی اج بارش ہوئی ہے نا، اس نی وجہ تو اس نے اندر ریتا جیڑا نا او فل ہوئی گیا ہوا ہے اور اس کی اس لے باہر کڈن لگے ہیں۔ ہاں جی، ٹھیک ہو؟ بڑا ریتا آیا۔ اوئے ہوئے۔ اوئے، اے پچھلا ایریا سارا انہاں صاف کیتا ہوا ہے۔ اجے وی جیڑا نا اس نے وچ دیکھو کتنا ریتا ہوا ہے، کیونکہ بارش ہوئی ہے نا، تے سارا ریتا جیڑا نا، اے دیکھو کتنا بڑا سٹیپ بنتے ہوا ہے۔ بہت زیادہ ریتا جی، اے تاں سارا ہی ریتا جیڑا وچ آئی گیا۔ اور اس سائیڈ پر جناب اے وی پہنچی آئے۔ اور جنہاں جگہ پر گیڑا شیڑا پیا ہے نا، اس کی ماری کے نا تے لیول وغیرہ کرسن۔ باقی اس سائیڈ پر جیڑا نا اینڈ تک لگنا، ایہی حالت ہے۔ اس سائیڈ اپروں ریتا جیڑا نا بالکل جیڑا اینڈ سی نا، اتھے تک ریتا گیا ہوا، بلکہ ادھروں ریتا رڑیا وی ہوسی کافی زیادہ۔ اے تکنے پے او۔ کیونکہ پانی جس لے اچھنا نا تاں بڑی سپیڈ اچ اچھنا ہے۔ اے سی جناب ادھر نی ساری صورتحال اس ویلے نی۔ اور اچھو ہن جلنے آں واپس، کیونکہ ساری مشینری اس سائیڈ پر ہے اور ادھروں ہن صفائی وغیرہ نا پروسیس جیڑا ہے اور نشان وغیرہ لانے نا جیڑا پروسیس ہے نا، او شروع ہونے آلا ہے، تے ادھروں تساں کی ساری اپڈیٹ دینے آں۔ مڈل لائن کنٹینیو کیتی ہے نے۔ اے نشان لگی گیا۔ صفائی نا کم کنٹینیو ہوئی گیا ہوا ہے اور پہلے ٹریکٹر نا جیڑا برش ہونا نا، او ماریا نے اور ہن کمپریسر جیڑا ہوا ہے، او کڈیا نے اور کمپریسر نال ہن ہوا مارسن روڈا کی۔ کیونکہ اسفالٹ تساں پتہ ہے نا کہ صبح بہوں ارلی مارننگ آئی جانی ہے، اس وجہ تو راتی جتنا وی ہے صفائی نا پروسیس ہے نا، اس کی مکمل کرسن۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹس تساں نال شیئر کری رہیا ہاں کہ اسفالٹ پروسیس صبح شروع ہوئی رہیا ہوا ہے میرپور سائیڈ پر، اور رٹھوا ہریام برج نیاں رابطہ سڑکاں جیڑیاں ہن، انہاں کی بنانے نا کم کنٹینیو ہے۔ سب تو پہلے اس سائیڈ پر نالیاں بنائیاں ہن اور ہن اسفالٹ پروسیس جیڑا ہے او شروع ہوئی رہیا ہے۔ اسلام گڑھ سائیڈ پر تساں پتہ کہ اسفالٹ پروسیس تقریباً ہاف زیادہ ہوئی گیا ہے اور ہن میرپور سائیڈ پر صبح کنٹینیو ہوسی، سٹارٹنگ آلی سائیڈ پر۔ اس تو اگے جیڑا دو لیئرز وی کچھ جگہ پر مکمل کیتیاں نے۔ تقریباً 3-4 دن پہلے اسفالٹ پروسیس مکمل ہوئی جانا سی، لیکن جس طرح کہ تساں دسیا سی کہ سٹرائک جیڑی ہے نا، او چلن لگی سی، اس وجہ تو لیٹ ہوئی گئی ہے اسفالٹ، اور انشاءاللہ صبح کنٹینیو ہوئی جاسی۔ میرپور سائیڈ بالکل سٹارٹنگ نا تساں ویو تکن لگے ہوئے ہو اس ویلے۔ کمپریسر نا جیڑا پائپ ہے نا، اس کی بالکل سٹریٹ کری چھوڑیا نے، اور ہن اس کی کمپریسر کی آن کرن لگے نے، اور ہوا جیڑی ہے نا، اس کی مارسن ہن۔ ایوننگ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا، اور انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے تساں کی اسفالٹ پروسیس جیڑا وا میرپور سائیڈ نا، او دساں۔ اس ویلے سارے پاسے دھوڑ ہی دھوڑ ہوئی وی ہے۔